Ok, allez, on retrouve nos sièges et on remercie notre bande musicale improvisée. C'est les Jabba Boys en fait, donc ils viennent nous présenter leur première chanson. Bon, alors, donc là on va poursuivre avec notre troisième et dernière partie. Et je tiens à remercier nos amis donc de la société civile arabe et québécoise qui ont été très patients. C'est ça, oui. Arabe, ok, merci. Et maghrébine. Je n'en veux pas deux. Hein. Alors, donc, on va enchaîner tout de suite. Oui, avec notre amie Marie-Andrée Turcotte, je sais pas, de Amnesty International. Ça me fait plaisir d'être avec vous. Et au nom de l'Amnesty, dans le fond, j'ai préparé un petit communiqué. Ça reprend beaucoup les positions de l'Amnesty qui sont, comme vous le savez, très impartiales et très neutres politiquement. Donc, Chokri Belaïd, figure influente de l'opposition de gauche en Tunisie, a été abattu de plusieurs balles alors qu'il quittait son domicile le 6 février au matin. Il condamnait la violence politique et appelait au respect des valeurs démocratiques en Tunisie. C'est la première fois qu'un assassinat politique a lieu en Tunisie et personne ne l'a revendiqué jusqu'à maintenant. Sa mort est survenue alors que des membres de l'opposition ont affirmé avoir été agressés par des individus et ont déploré aussi que les autorités n'en fassent pas assez pour les protéger. Ces derniers mois, plusieurs actes de violence visant des militants politiques, des locaux de partis politiques et de rassemblements ont été observés, notamment lors d'une réunion à laquelle Chokri Belaïd avait participé 4 jours avant sa mort. Il ne faut pas que les autorités tunisiennes s'imaginent qu'elles peuvent condamner cet homicide et passer à autre chose. Seule une enquête totalement transparente et indépendante peut aider à élucider ces circonstances, les circonstances de ce meurtre. Cet homicide choquant doit agir aussi comme un signal d'alarme pour les autorités. Il est dans leur responsabilité de protéger de la violence toutes les personnes, y compris celles qui critiquent le gouvernement ou Ennahda. Aucun groupe, peu importe son allégeance politique, ne peut être au-dessus des lois. Amnesty International a fait état également de sa vive préoccupation à propos du manque d'indépendance de la justice et de la nécessaire réforme du secteur de la sécurité. Il faut donc plus que jamais que justice soit rendue et que cela soit manifeste. Merci donc à Marie-Andrée Turcotte de Amnesty International. Juste avant qu'il parte, nous allons demander à notre camarade Yasser Allal من جبهة الإنقاذ ومن الممثل عن مناصري الثورة المصرية هنا في مونréal. Après ça, on va avoir notre ami et camarade Aziz Foll du Grilla et ensuite notre ami Djihad du collectif 20 février marocain. Et j'aimerais juste vous rappeler qu'il y a une liste de présents. Si, je ne sais pas si vous l'avez eu ou non, ou vous pouvez mettre vos noms, adresse courriel, téléphone pour qu'on reste en contact avec vous. Donc, تفضل ياسر. عفوا أسامة. مساء الخير. أنا اسمي أسامة علام ومش هتكلم معاكم بشكل رسمي
انا هتكلم زي ما اتعودت اتكلم مع اصحابي على القهوه. انا ليا اصحاب كتير توانسه. الحقيقه انا مش عارف النهارده هل المفروض ان انا اعزيكم ولا ابارك لكم، لان النهارده احنا في احتفاليه بال40 لشكر بالعيد. في ناس بتموت وتتنسي، وفي ناس موتها حياه وميلاد ونور. شكر بالعيد واحد من الناس اللي موتها نور. وده مش غريب على تونس، احنا عندنا دايما اللي بيتابع باسم يوسف او بيشوف الحوارات المصريه، احنا دايما عندنا جمله شهيره في الثوره المصريه. الجمله الشهيره اللي هي ايه؟ الاجابه ايه؟ تونس. فالشعب المصري والشعب التونسي حاجه واحده. انا في وجهه نظري وليا اصحاب كتير جدا توانسه، انا شايف ان الفرق الوحيد بين الشعب المصري والشعب التونسي انتوا عارفين ايه؟ الهريسه. عادات المصريين والتوانسه شديده التقارب من بعض. والحقيقه تونس البلد الصغيره ال 10 مليون بني ادم او اكثر او 11 مليون، كانت هي الاخت الصغيره النابغه اللي احنا في مصر 80 مليون اتعلمنا منها، وما زال اللي بيحصل في تونس احنا بنشوفه تاني يوم الصبح في مصر. والحقيقه نتيجه التطابق الشديد دوت، انا لما بحب اشوف اخبار مصر وتونس ما بحتاجش اشوف اخبار الاثنين. يعني انا لو فتحت اي موقع وشفت اخبار في مصر بعرف اللي حصل في تونس، او شفت اخبار في تونس بعرف اللي حصل في مصر. ده يرجعنا بالاساس الثورات العربيه والربيع العربي بدا ازاي. انا مش سياسي ومش شاطر في الكلام في السياسه، انا راجل بعمل دكتوراه وروائي، ليا روايتين والثالثه طالعه، فانا بتكلم بشكل عفوي وبسيط خالص زي ما بكلم صحابي على القهوه. هو البعزيزي مات عشان ما كانش بيصلي الفجر؟ لا. يعني هل احنا مشكلتنا في العالم العربي ان احنا ستاتنا مش متختنين؟ او هل احنا مشكلتنا ان احنا قمنا بثوره عشان كنا عايزين نروح نشارك نجاهد في سوريا؟ يعني انا نص اصحابي توانسه، يبقى التونسي سكران وتقول له حاجه تتوش يقول لك يا رسول الله. احنا لا مصر ولا تونس ولا العالم العربي محتاج ان احنا ثوره لصنع دين. واللي حصل ان الناس انتخبت الاجهز في السوق وفي الموجود. مين كان اكثر تنظيما؟ النهضه هنا والطائر النهضه في مصر. انما المصايب مش ما بتوقفش، المصايب شغاله. حد يسمع، حد يتخيل اللي حصل في تونس؟ راجل ومراته رايحين على البلاج يغتصبوهم 3. انتوا عارفين ده حصل ليه؟ عشان اللي قتل شكر بالعيد ما اتمسكش لحد النهارده. واستنوا، ما هو حكومه النهضه اللي جت مستنيين امل وتشغيل. مشكله الدول العربيه في الكرامه، في الشغل، في المناطق الرفيق سليانه اللي الناس ميته بالشر. فانا اعتقد ان اللحظه الراهنه، يمكن الشعوب لانها شعوب بسيطه وشعوب متدينه اختارت النهضه، انما اعتقد الشعوب العربيه فهمت الدرس كويس. الحاجه الثالثه والمهمه ان اليأس في اللحظه دي كفر. اليأس في اللحظه دي خيانه. اليأس في اللحظه دي معناه ان احنا بننسى كل دم الشهداء اللي اتقتلوا، ولحد النهارده في مصر وتونس بيقع ناس بريئه كل املها ان اولادنا الصغيرين، انا شايف الاطفال الصغيرين دول يعيشوا كويس. الراجل ده اللي موته خلق حاله ميلاد لتجمع التوانسه في حاله ما شفناهاش الا مرتين في تاريخ تونس الحديثه، عوده بورقيبه وجنازه فرحات خشاد. الراجل ده موته لو ما كانش تذكره سعاده لندى ونيروز ولاده، يبقى احنا كلنا خنا شكر بالعيد. انا بشكركم جدا وبشكر اصدقائي اللي عزموني، واتمنى انك تعرفوا ان نجاح تونس نجاح مصر، ومصر وتونس والعراق والجزائر كفايه سخافه بقى. يعني احنا كلنا مع بعض.
فلو تونس نجحت فيها الديمقراطيه مصر هتنجح فيها الديمقراطيه، ولو نجحت مصر الديمقراطيه العالم كله العربي كله هيتحرر. انا بشكركم جدا، وان شاء الله على الطريق مكملين، وان شاء الله شكر بالعيد دمه هيكون طوق النجاه والتحرير لكل عربي حر شريف يستاهل موت شكر بالعيد. شكرا.